با مجموعه خبری این ساعت از یک خوش آمدید. در آغاز سرخط مهمترین ها: هشدار نظامیان امارت اسلامی افغانستان به پاکستان. رئیس ارکان قطعات خاص میگوید پاکستان نباید بیشتر از این صبر آنان را آزمایش کند. یکم نوامبر برابر می شود با روز جهانی تلویزیون. آگاهان روابط عامه اهمیت رسانه ها را در امر اطلاع رسانی لازم می دانند. و پیشرفت کار فاز دوم کانال قوشتیپه. شرکت انکشاف ملی توزیع زمین های اطراف این کانال را اطلاعات جعلی اعلام کرد. من رحیم جان رحیمی هستم. نیروهای ویژه امارت اسلامی به پاکستان هشدار می‌دهند که اسلام آباد نباید بیشتر از این صبر آنان را آزمایش کند. محمد صابر رئیس ارکان نیروهای ویژه وزارت داخله میگوید حاضر است برای دفاع از نظام افغانستان خودش را دفاع کند. این مقام ارشد نیروهای ویژه تاکید می‌ورزد که نیروهای مسلح امارت اسلامی از امیر تا سرباز برای دفاع از کشور آماده هستند. بلال آریان به این موضوع پرداخته است. تنش‌ها میان کابل و اسلام آباد بیشتر از هر زمان دیگری تیره شده است. رژیم نظامی پاکستان به جنگ با افغانستان تلاش دارد و امارت اسلامی اما برای حل این معضل از راه سیاسی تاکید می‌کند. در این میان اما نیروهای مسلح امارت اسلامی نیز آمادگی کامل پاسخدهی به هر گونه حمله‌های نظامی پاکستان دارند. مولوی محمد صابر رئیس ارکان نیروهای ویژه وزارت امور داخله به پاکستان هشدار می‌دهد که بیشتر از این نباید صبر آنان را آزمایش کند و باید درباره سادگی‌های افغانان از تاریخ بیاموزد. هیواد ته یو څو خبرې ملت ته په سوچ کې وي چې دا جنګ طالبان نه کوي او دا جنګ دپاره موږ مورال یعنې موږ هغه اسیحانه لرو کومه چې دنیا لري. زم دا جنګ په اسیحانه کې جوړوي که جنګ کېږي پرنۍ تجربه وګورئ، پرنۍ تاریخ وګورئ. جنګ په حوصله باندې کېږي. تاسو د افغانانو حوصله وازمویئ چې هغه د حوصلې اندازې څه ورته رسېدلی دی. در پی این تنش‌ها پاکستان بارها بر بخش‌هایی از افغانستان حتی در کابل حمله‌ای داشته است، رویدادهایی که بیشتر از غیر نظامیان در افغانستان قربانی گرفتند. رژیم نظامی پاکستان همواره بر حمله‌های سنگین و جنگ افروزی تاکید داشته است و اما این تلاش‌ها بی پاسخ از طرف افغانستان نیز نمانده‌اند، درست مانند هشدار رئیس ارکان نیروهای ویژه وزارت امور داخله به پاکستان. د امریکا خبرې ته پرېږده، پرون دې تا څه حالو په دروازو باندې چې ته د مونږ سره تاریخ ازمویې، ته د مونږ سره د جنګ ازموینې کوې. دا چې موږ ځانګړی ځواک یو نو یقینا هم داسې نه چې مونږ پخوانۍ تجربې وایو یا پخوانۍ خبرې کوو. زه وایم چې د دې نظام د بقا لپاره، د دې نظام د استحکام لپاره که د قربانۍ ځای خو زه په الله قسم کوم د ټولو قطعاتو نه به مخکې اول زه استشهاد ته آماده کېږم. دا داسې یو بې غیرته ولس نه دی، دا داسې یو دا پلورلی ولس نه دی، دا قرباني موږ ورکړې، داسې نه چې زموږ اول واری دی. محمد صابر از آمادگی‌های کامل نیروهای مسلح امارت اسلامی برای دفاع از افغانستان سخن می‌زند. این مقام ارشد نیروهای ویژه می‌گوید که بزرگان امارت اسلامی نیز برای دفاع از افغانستان فدایی‌ها هستند. دوی په اسلامي نظام باندې نه وکړو، دوی په اسلامي نظام باندې غیرت وکړو، موږ به بیا هم غیرت کوو او موږ به بیا د جنګ په لومړۍ کرښه کې ولاړ یو له قومندانه تر امره. دا زموږ ستاسې چې کوم قومندان دی داسې نه دی چې نن راغلی دی ازمویل شوی دی، د استشهادیانو په سر امیر تېر شوی دی او په استشهاد کې پاتې شوی دی. ته څه فکر کوې چې هغه دې په استشهاد کې وخت تېر کړی وي، هغه دې د استشهاد په لور ته ګوند شوی وي، بیا به ته جنګ ته ځې او دی په استشهاد نه کوي. زه په الله قسم کوم ستاسې ټول مشران استشهادیان دي. رژیم نظامی پاکستان در 4 سال پسین و با روی کار آمدن امارت اسلامی همواره بر بخش‌های مرزی افغانستان حمله‌ای داشته است و این رویدادها سبب درگیری‌ها میان دو طرف شده است. اسلام آباد امارت اسلامی را به پناه دادن به تحریک طالبان پاکستانی در افغانستان متهم می‌کند و اما کابل این ادعا را بی بنیاد خوانده است و گفته که تحریک طالبان پاکستانی یک معضل داخلی پاکستان است و این گروه نیز در خاک آن کشور حضور و فعالیت دارد.
امروز 21 نوامبر روز جهانی تلویزیون است و از این روز همه ساله در نقاط گوناگون جهان بزرگداشت می شود. همزمان با فرارسیدن این روز، جهان امروز شاهد کاهش چشمگیر مخاطبان تلویزیون و جهش استفاده از صفحات مجازی است. روندی که ثابت می کند شبکه‌های اجتماعی با سرعت بی‌وقفه به رقیب جدی حتی جایگزین اصلی این رسانه سنتی تبدیل شده است. شرح بیشتر با مریم تیموری. 21 نوامبر روز جهانی تلویزیون فرصت است برای یادآوری این که چگونه این رسانه با تصویر و روایت‌های خود توانست آرام آرام در میان مردم جایگاه ویژه پیدا کند. از پخش اولین خبرها و برنامه‌های سرگرم کننده گرفته تا تبدیل شدن به منبعی برای آگاهی و ارتباط. تلویزیون پل میان جهان و زندگی روزمره. تلویزیون روزگار فقط یک جبهه سیاه کوچک بود که نور و صدا را به خانه‌ها می‌آورد. امروز اما به بخش از خاطره‌ها و لحظه‌های جمعی ما تبدیل شده است. اما امروز نور صفحه‌های کوچک موبایل و جذابیت صفحه‌های مجازی جای تلویزیون را گرفته است و نسل جدید خاطراتش را پشت این صفحه‌ها می‌سازد، نه روبروی تلویزیون. ما در روز جهانی تلویزیون قرار داریم که در سطح منطقه بیشترین تلویزیون، یعنی 81 تلویزیون که 56 آزاد و 25 دولتی است در کشور خود داریم که 1356 تن دری کار میکنن. تلویزیون همچنان یکی از مهمترین ابزار اطلاع رسانی و آگاهی دهی و تقویت وحدت اجتماعی به شمار میره. بدون شک نقش تلویزیون در شفافیت اطلاع رسانی، آموزش و سرگرمی در گذشته و حال که در بحبوحه و گیراگیر تکنولوژی قرار دارد بر همگان مشخص و انکار ناپذیر است. شبکه‌های اجتماعی تأثیرگذاری دارد ولی جایگاه تلویزیون تسخیر ناپذیر است و اکثر برنامه‌ها و محتوای همین رسانه‌های اجتماعی را برنامه‌ها و تولیدات تلویزیون تشکیل می‌دهد. اگرچه شاید آن حس جمع شدن دور تلویزیون کمرنگ شده است، اما استفاده از صفحه‌های مجازی مزیت بزرگ هم دارد. دسترسی همیشگی به اطلاعات و خبرها، سرگرمی بی‌وقفه در هر زمان و هر مکان. سوشل میډیا یا ټولنیزو رسنیو کې چې دي دغه کوم خبر چې را دي یا کوم موضوع چې وي هغه نه سانسور کیږي او بل وجه دا ده چې تاسو وینئ چې د ټولنیز رسنۍ د ټول خلک لاسرسی لري دغه نه دی وخت ضایع کیږي او نه لګښت پې راځي. منګه مثلا په تلویزیونونو کې کچیره مثلا ګورو تصویرونه خو باید تلویزیون ولرو یا رادیو ولرو ورته کینو وی ګورو خو کچیره ټولنیز رسنۍ ته منګه مخه کوو نو ټولنیز رسنۍ هر ساعت زموږ په جیب کې زموږ په لاس کې د تلویزیون موبایلونو کې دي هر ځای که من کولی شو دغه دا واورو. اما گاهی هم تلویزیون در میان مردم کمتر دیده می شود، نه از بی‌علاقگی بلکه از شتاب بی پایان کار و مشغله ها. گاهی فقط دلمان یک لحظه آرامش و لذت ساده تماشای برنامه ها را می خواهد، اما زمان نمی گذارد. تلویزیون چې دا داسې ده چې مخکې ډېره خلکو علاقه او شوق لرل او ښه سرچینه وه چې موږ ته خبرونه او هغه رارسول، او اوس خو چې دا تلیفونونه ډېر شوي دي، همدغه موبایلو خاطر رسنۍ کمه ده، تلویزیون ته څوک لاسرسی نه کوي. با فرارسیدن روز جهانی تلویزیون این واقعیت بیش از هر زمان دیگر نمایان شده است که صفحه‌های مجازی سبک مصرف رسانه‌ای مردم را دیگرگون کرده است، آنقدر که فرهنگ سنتی دیدن تلویزیون آرام آرام رو به فراموشی می رود. امروز خبر، تحلیل، سرگرمی و حتی آموزش پیش از آن که از پرده تلویزیون به خانه ها برسد از موبایل و شبکه‌های اجتماعی وارد زندگی ما می شود. اما حالا پرسش اصلی این است: آیا صفحه‌های مجازی جایگزین کامل تلویزیون خواهد شد و سرنوشت قلم، نوشتن و تولید محتوا که سالها تلویزیون مرکز انتشار آن بود چه خواهد شد؟ پاسخ به این پرسش را زمان و پیشرفت تکنولوژی بیان خواهد کرد و جهانی که هر روز تغییر می کند و خودش تصمیم می گیرد که کدام رسانه بماند و کدام یک فقط در خاطره هم مرور شود. مریم تیموری، تلویزیون یک، کابل. شرکت انکشاف ملی از پیشرفت کاری کار فاز دوم کانال قشتیپه خبر داده و خبرهای نشر شده درباره توزیع زمین‌های اطراف این کانال را بدور از واقعیت دانسته است. آگاهان اقتصادی ساخت این کانال را در رشد زراعت و رسیدن افغانستان به خودکفایی زراعتی مهم می‌دانند. سلیمان اکبری با جزئیات بیشتر این موضوع.
در سالهای متمادی حاکمیت‌های افغانستان به دلیل نارامی‌های دوامدار، نبود راهبرد شفاف نظارتی و حیف و میل شدن بودجه‌های انکشافی نتوانستند آب‌های کشور را مدیریت و این سرمایه مهم را به نفع افغانستان استفاده کنند. کار ساخت کانال قشتیپه در شمال کشور بارها طرح ریزی شد، ولی تا زمان فروپاشی حکومت پیشین کار عملیان آغاز نشد. پس از به قدرت رسیدن دوباره امارت اسلامی در افغانستان، کار عملی کانال قشتیپه از سوی شرکت انکشاف ملی آغاز گردید. این کانال آب دریای آمو را به مسیر ولایت‌های شمالی کشور انتقال داده و بسیاری از زمین‌های زراعتی در شمال کشور را آبیاری می‌کند. شرکت انکشاف ملی می‌گوید که کار کندنکاری فاز دوم این کانال 95% و ساخت سربند این کانال 85% تکمیل شده و کار آن در چند نقطه همچنان جریان دارد. اوس مهال د قشتیپې کانال چارې په بیلابیلو برخو کې په خورا چټکۍ سره روانې دي چې لله الحمد د دوهم فاز د کیندنې چارې تقریبا 95 سلنه پرمخ تللې دي او همدارنګه د دې کانال د سربند جوړولو چارې هم تقریبا 15 سلنه بشپړې شوې دي او ترڅنګ د دې کانال په مسیر کې په یو شمېر سیمو او ولسوالیو کې د 15 پلونو او د اوبو د کنټرولونکو ساختمانونو چارې هم روانی دی. آقای ارغندیوال شایعات مبنی بر واگذاری زمین‌های زراعتی در اطراف این کانال را به اعضای امارت اسلامی رد کرده و می‌افزاید که تاکنون هیچ تصمیمی از سوی مسئولان امارت اسلامی اتخاذ نشده است. چې ګواکې د قشتیپې ستر او ملي کانال شاوخوا کې پرتې ځمکې په اجاره ورکول کېږي. د ملي پراختیا شرکت دا ډول راپورونه او واضح په کلکو ټکو ردوي او څرګندوي چې د قشتیپې کانال د ځمکو په اړه تر اوسه هیڅ ډول رسمي پریکړه نه ده شوې. هیوادوالو ته سپارښتنه کیږي چې له دغه ډول حرفوي غلو سره هوښیار واوسي، په فریبونو یې ونه غولیږي او هیڅ چاته په دې نوم پیسې ورنه کړي. خلک دې د اړوند ادارو له رسمي خبرتیاو پرته په داسې شایعاتو باور نه کوي. آگاهان اقتصادی ساخت این کانال را در عرصه انکشاف زراعت افغانستان از زراعت سنتی به زراعت عصری برای کشور مهم می‌دانند. زیاد سیاست تعویض واردات به کار میبرند و سیاست تعویض واردات ایجاد تولید و امید در افغانستان و تبدیلی یک مواد زراعتی خام به مواد زراعتی پخته و فابریکه‌ای تبدیل میشه که این دومین گام حرکت به سوی یک اقتصاد قوی است. ما یک زراعت عنعنوی میریم به یک زراعت صنعتی. با این حال اما در میان تنش‌های آبی با ایران و پاکستان، آیا افغانستان با ساخت کانال قشتیپه به یک تنش دیگر با آسیای میانه روبرو خواهد شد؟ با خاطر مدیریت اینا با هم با کشور ایران ما جنجال و پروبلم داشتیم با پاکستان و همچنان کشور ازبکستان ما را به خاطر استفاده از دریای آمو به خاطر کانال قشتیپه چندین بار اخطار دادن و گفتن که میتواند مسیر آب کشورهای آسیای میانه را تغییر بدهد. البته مدیریت آن وظیفه و مکلفیت حکومت افغانستان میباشد. امیدوار هستیم که با استفاده از تجارب کشورهای منطقه و همچنان کارمندان فنی و سازمان‌های بین‌المللی مسئله کانال قشتیپه چنین مدیریت شود که هم آب افغانستان مدیریت لازم شود و هم این مسئله باعث برهم خوردن مناسبات نیک و دوستانه میان افغانستان و ازبکستان نگردد. پیش از این سران کشورهای آسیای میانه بارها از تغییر مسیر آب دریای آمو به افغانستان و کاهش میزان آب در آسیای میانه ابراز نگرانی کرده و افزوده بودند که در این مورد با طرف افغانستان گفتگو خواهند کرد. کانال قشتیپه آب دریای آمو را انحراف داده و به زمین‌های زراعتی میرساند که بر اساس برآوردها 580,000 هکتار زمین زراعتی را در افغانستان آبیاری می‌کند. این کانال از شهرستان کلدار از ولایت بلخ آغاز شده با گذشتن از جوزجان به شهرستان اندخوی در فاریاب میرسد. آلودگی هوا یک پدیده جهانی است که بیشتر شهرهای بزرگ جهان با آن دست و پنجه نرم می‌کنند. کابل هم یکی از آن شهرهاست که هر سال با نزدیک شدن فصل سرما با آلودگی بیشتر هوا روبرو می‌شود، گونه‌ای که حتی نفس کشیدن در آن دشوار می‌شود. باشندگان پایتخت از مسئولان می‌خواهند تا اقدام‌های لازم را برای جلوگیری از این چالش روی دست گیرند. مسئولان نیز در این زمینه وعده همکاری دادند. آلودگی هوا یک پدیده جهانی است که بیشتر شهرهای بزرگ جهان با آن دست و پنجه نرم می‌کنند.
کابل هم یکی از آن شهرهاست که هر سال با نزدیک شدن فصل سرما با آلودگی بیشتر هوا روبرو می شود. به گونه‌ای که حتی نفس کشیدن در آن دشوار می شود. سالهای گذشته کابل پایتخت افغانستان هوای آلوده بسیار خطرناک را تجربه کرده است، تا جایی که شاخص هوایی آن گاه بحرانی و مرگبار ثبت شده است. امسال هم با نزدیک شدن فصل سرما این چرخه آلودگی هوا دوباره تکرار می شود. با اینکه هنوز فصل زمستان نرسیده است، اما با آن هم دود و غبار هوای پایتخت را فرا گرفته و باشندگان میگویند که شبانگام بدون شدن از خانه برایشان مشکل شده است. آنان از فابریکاهای تولیدی شکایت دارند و میگویند فابریکاها بیشترین آلودگی را در کابل ایجاد میکنند. ککر دوا دغه چې مازیګر وسی ماښام څوک نسو تللی چې د کور ووتي ګرد باد د ککر دا د ورور ګرد مریضان ده دغه د پامریکې دغه چې د دود چې باسي دا ګرد تاوان کې خلک ده ګرد مسلمانان مریض ده. بیشتر خانواده ها به دلیل فقر، مشکلات اقتصادی و نبود برق توان استفاده از وسایل گرمایشی مناسب را ندارند. بنابراین بسیار از آنها با سوختاندن زغال سنگ خام، پلاستیک و حتی تایرهای موتر خانه‌های خود را گرم می‌کنند. در کنار سوخت‌های خانگی، فعالیت فابریکاها بدون فیلترهای معیاری و استفاده از وسایط نقلیه فرسوده از عوامل اصلی افزایش آلودگی هوا در کابل دانسته می‌شود. با این حال مسئولان شهروالی کابل می‌گویند که برای جلوگیری از افزایش آلودگی هوا برنامه‌هایی را روی دست گرفتند و سخنگوی شهروالی کابل از شهروندان می‌خواهد که تا حد امکان از مواد سوختی نامناسب استفاده نکنند. در بحث آلودگی هوا شهروالی کابل ماه‌ها قبل کار خود را آغاز کرده و به هیچ بلند منزل و حمام اجازه داد نخواهد شد که بدون داشتن فیلتر معیاری فعالیت بکنند و تمام خانوارهایی که به شکل انفرادی زندگی می‌کنند خواهش مایه است که تا حد امکان در مصرف مواد سوختی صرفه‌جویی بکنند تا بتوانیم که در شهر کابل آب و هوای بهتر به خاطر زندگی داشته باشیم. آلودگی هوایی در زمستان‌ها یکی از بزرگترین معضل‌های شهروندان است که به باور کارشناسان محیط زیستی تا زمانی که استفاده از انرژی پاک مانند برق و گاز جاگزین استفاده از سوخت‌های فسیلی نشود، این آلودگی پایان یافتنی نیست. تا اینجا می‌رسیم به پایان خبر این ساعت. از توجهتان سپاسگزارم.